جنین، مرچی من شتوں، من کار نہ رسے، مردم بزگیں ایریں وا۔ پریشان مبو، اللہ غفور رحیمے۔ منی دزگوارے آ ما گد آورتگا۔ من گوشتی من دوچے، من ترا پیسہ دیاں۔ من گوشت شر، من دوچانی، من دوچگانی، اللہ غفور رحیمے۔ اے ہمشامی و ہمسبارگی میں گوازاں، اللہ لک لک شکریں کہ من وامدار نے۔ ہاؤ۔ تو اے چیزا و پریشان مبو کہ من بیکاراں۔ ابھی مردم بے وڑیں، ہچ وڑ نے۔ اللہ و مالکے، من یلاں گیٹ ءَ کہ ٹکگائیں، تو برو حالے بگر بلکہ مردمے اتکا۔ اے کنگلئی ءَ مہمانے اتکا پو؟ مہمانی نبی، تو برو حالے بگر بارے۔ شریں۔ ترا گوشاں کائے، ما جریکنا بیار گوں۔ ما جریکن کہ ڈنا ایریں، شرم کارنے۔ پنڈگی اللہ ءِ نام ءَ پکیر ءَ بدیے براساں۔ جنین، ہمے پکیریں اتکا، نان لوٹگائیں۔ نان لوٹگائیں؟ او نان مان، ہاں۔ ہستے مانی دیانی۔ پکیر واسطہ انچو گڑت پادت۔ اے نوکی ہما پکیر نیاں، دوا دروگ بند و پڈا ہاں۔ من کہ نان لوٹی، نان نے، پکیر واسطہ ڈائریکٹ پادت بھئی۔ اللہ وائر بکن۔ اللہ۔ براس، پکیرا پنڈگ بدے۔ چے حال انت، جوڑ وش ئے؟ وش جوڑ ڈاڈ برات، پکیرا پنڈگ بدے۔ معاف کن فقیر۔ دیما برو۔ اللہ ترا داتا بدے براس پکیرا، پکیر بزگیں۔ فقیر مانجائی مکا، وتا ردی لٹ مواریں، دیما برو۔ وپتگیں واب آڑے شومام نہ بات کو۔ او بابا سائین۔ جوڑے، برابر ہے۔ وشے، برابر ہے، ماشاءاللہ۔ وقت ماشاءاللہ شر ہیں۔ تی کاروبار شر ہیں۔ دست گرے، آ دست رو تی پیسہ۔ باز پکیر انچو گوشتا مردمے بڈتگاں۔ تو بیس۔ بنن، تو بنن۔ تی بختا چاراں انشاءاللہ تو شر بے۔ شما مردم اچھے، انشاءاللہ تعالی ترا انچی چیز دیاں تو شر بے۔ کامیاب بے انشاءاللہ تعالی۔ اگاں کار نہ بیت گڑا؟ کار نہ بیت، اے منی وعدہ۔ دگہ روچے گڑا اے میتگ ءَ ترا مگندیں۔ انشاءاللہ۔ ماشاءاللہ، تی بخت ستارہ انچو تیزیں، ماشاءاللہ۔ ستارہ بتارہ صحیح ہے منی۔ ادا کہ تو منا بچار، من نیا پکیر اش۔ منا پکیر سر اوست نہ کن، یقین بھی نہ کن۔ پنچ لنکوک برابر نیا، براس ما کلندر پکیراں۔ علی تی مقصد چی ہے؟ تو چی لوٹے؟ ما ہچ نہ لوٹاں، ہچ نہ لوٹاں، پریشان مبے۔ ہاں۔ یک سری لوٹاں، شگرانہ لوٹاں۔ انشاءاللہ تعالی گڑا تی کار نہ بوت تو گڑا منا بگوش۔ آ پکیر کہ زر لوٹے، یہ کار نہ کنا، صحیح نا؟ 100 کلدار شکرانہ بدے انشاءاللہ۔ منی کرا 100 کلدار دے، من روگاں۔ تو چو مکان براس نا۔ ہاں جنین۔ ہاں، تو ماہی گئے ہاں؟ ترا جستے من کئیں۔ ما وت چنڈے نانی ءَ مرگیں، تو سرے و ہمے پکیر و ہمے گریب و بزگاں دیئے و پچ کرے و ما وت مرگیں نانی ءَ۔ تو چونیں جنینے ئے، کس ءَ رد ورگ مدے۔ پکیر و بزگ ءَ تو بازیں ورگے وراں، ہمے چنڈے نانا پکیرے کہ تو تکلیف پہ بزاں۔ اے نان چنڈا دے، اللہ پاک ترا اشی ثواب مزن داں۔ اے نان چنڈے دے گا پکیرانی خبر مکن، ترا مئے گپ پیسرا گوشتا بگو پکیر نان چنڈے خبر مکن۔ سرپدے ما وت نانی چنڈے ءَ مرگیں، تو سرے و چنڈے بچی مردم شپا وارت۔ دیئے ہمے گریباں، دیئے اشاں، ہر یکے خدا وت بداں۔ اے پکیر مکیر و گریباں ہل دے، ما وت ذلیلیں۔ منی ماتا منا اے سوج نہ داتا کہ پکیر و بزگ گریبے کئیت پہ چنڈے نانی واسطہ گلینے۔ اے منی توکا نیست، من کت نہ کناں۔ پکیر تو ئے؟ او اماں۔ بیا، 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 بیا پتر۔ بیا۔ سلام علیکم۔ وعلیکم سلام پکیر پتر۔ ما جوڑ رڈے۔ چرا برند۔ ما یکے تو ئے کہ منارا و پکیرا نان دے۔ پکیر بیا چشیں گپ مجا، پہ چنڈے نان من گار نہ باں۔ بیا پکیر ادا برند شیرش چیرا، من رواں تی واسطہ آپے کاراں، تی نان ورگاں کاراں۔ اماں تو جوڑ رڈے۔ شکراں پکیر، شکراں۔ پکیر تو نشتے گڑا من رواں تی ناناں کاراں۔ او اماں برو گڑا منی واسطہ ورگ بیار۔ ما پکیریں مردماں سندے۔ تو ئے کہ ادا نان دئے مارا۔ اے چنڈے نان ہرچ ٹیما تی واسطہ ہستے پکیر۔ پکیر تو ورگ وا نا؟ من ورگ وارتاں، او اماں۔ پکیر دعا کن، مئے دستانی زر و نیستے کہ ترا بدییں۔ اماں۔ اللہ ماشاءاللہ، تی بخت ستارہ انچو شریں اماں، تی بس تنا مرد کمو گڑبڑ کنتے۔ پکیر دعا کن منی مرد اللہ شریں کارے روزگارے بدن، شریں روزیے بدن۔ اللہ تعالی اماں ما ہر کسی واسطہ دعا کنیں۔ سندے پکیریں ہر کسی واسطہ دعا و ایر کنیں۔ اماں۔ پکیر اے گپ منا منی ماتا گوشتا، ہرچ پکیرے تی لوگ دپا کئے آئیا چنڈ نانا بدے۔ بس نی ہدا، من پوری ماہے بی ترگایاں۔ منا نانے چنڈے ندا۔ تو منا دیگائے انشاءاللہ تعالی۔ سبز و آباد کن ترا انشاءاللہ تعالی۔ بس دعا کن پکیر۔ دعا اللہ ایگی مس۔ شریں اماں گڑا وشیں ترا اللہ سیر و آباد کنات۔ ہک کلندر۔ تو نشائی کنگ، ترا من گو بچہ نشا مکن، این تو نشائی کنگ یک باشا، تو چون بکن نما۔ سلام علیکم پکیر۔ وعلیکم سلام۔ پکیر، او پکیر، اوشت، اوشت، کمکیں بوشت۔ پکیر کمکیں بنند پکیر۔ بگوش منی براس۔ تو کجا نشتگے پکیر؟ ما سندا۔ تو چی زانے؟ دست چارگ زانے؟ بالکل، من دستے چارگ، پادے چارگ، تابیزے دیگ۔ مردمان نبد دینے تو۔ انا با ما کلندرے پکیرا ما بڈاں۔ لہتیں پکیر ہستے مردم بد گیرو۔ ما ادا کسا نہ بڈاں، تو بچار تابیزا کرا کاں بچار۔ اسی دست بچار، می سنگتیں دست بچار۔ چانے سنچو ماشاءاللہ شر۔ اشی ستارہ یکوئی گردش توکا ماشاءاللہ۔ اے کار بار والا مردمے۔ بس اشی رزق توکا برکت مان نیست۔ واشی، واشی، اشی ستارہ گردش توکا، اشی گردش ہمیں یکی جا کپتا۔ جتا و داتا ستارہ گردش توکا، ستارہ بلے کجا کپتا۔ مان کہ جنی چھٹی ہیں، تو نے گران کو تو بر گئے، یل دے منا۔ لٹ ورگا توکا ہے۔ برے، برے، برے۔ حق تو پٹے تگے، اسکول روئے نہ روئے؟ یل دے منا، یل دے منا، نہ چیئے جن گئے منا۔ بگوش نا، اسکول روئے نا۔ تو یہ گنجو جنگا خیر نہیں ترا۔ تو بگین بچکا ہوں گار ہیں، کہ اسکول سے کہ سوبار کا اتکا۔ منا دیکھ سنگتے حال داتا، شتگا ہمو بچک کے کرا ہمودا آورتا۔ یہ بچک کے کرا ہمودا شتگا رندے۔ چوکیں۔ چوکا مردم گڑی ہیوڑا جا۔ منی چوکیں، تو کئے؟ ای زمانگ دے گڑی زمانگی، تئی چکیں، تئی چکیں، تئی چک نہیں جانے۔ ما وت تئی گما کہیں اسکول بارتے۔ اے مرد گار بو۔ ہاں، بیا، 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 بیا۔ چے حالے واجہ؟ جوڑ وشے برابرے؟ ٹیٹ وشے برابرے؟ ما یار بے روزگار ہوں، من ترا کاری گوشتگ حالاں بدے۔ کار تی درگیت کا واجہ؟ تو کارے درگیج مئے واسطہ، مردم سک کنگلائیں، لوگا مردم بے وڑیں یار، مردم سک دگہ وڑیں۔ دریا کائے گو؟ روچی منی سر تری، منی جند میری۔ سر تر بے شانے بر پرواہ نہیں، تو عادت کنے، میدے ڈڈے بنے۔ من تک ادا شاناں ببیں، اود بریں پمو ہچی نہ بچی۔ جب تک نشانے گڑا کار کس نہ سکی۔ یہ روت در کاں انچو شانگا تو۔ دگہ گپ یا منی کرا۔ تو زمینی کاروبار درگے، دریا مریا با گوما نہ با۔ بچا من ناودیا ما دریا کاروبار کنا۔ تو اگا کائے گو ما ترا برنگو۔ تو غریبی مردمی ما ترا چلائے نہ گو۔ دریا نہ بی۔ رسی تی ڈکی با روگنی شکرے با۔ صحیح ہے نا؟ تو من ہمیں کارے واسطہ گوشتا کارے ہستیں۔ او۔ اے کار گوما نہ بی۔ او گڑا اللہ حافظ۔ وش منی کی کارے نہیں۔ دریا۔ پدا گوشی کہ شانانے پروانے۔ ادا کہ من شانان بہ من ہود بریں پہ من ہچ نہ بچی، روت درکاں منی کور دید موتی کار در گیجگا۔ رندا تو روے ڈنا ہوگا ہی نہیں ہو کائے۔ اشن چاتی سر بوٹ ہے نا، چل کے بھی تو بوٹ بھی نا۔ چونے تو جوڑے؟ شکر ہیں، تو چونے؟ خیر الحمدللہ، شکر ہیں اللہ ہے۔ تو حالاں دے؟ ہاں، شکر ہمشی نشتن جنک سرا پٹے، تو کجا من بیتگے؟ بازار ہمے لوگ سامانانی واسطہ من زر دیم داتگا۔ بلے۔ 10 12 لکھ من گو کہ جاگہ نوں و تیاراں۔ ہاں۔ رنگ و روگن واسطہ نا۔ کہ رنگ و روگن و لوٹاں۔ مرچی من زر دیم داتا کراچی ءَ۔ اچھا، زر دیم داتا۔ بیا کہ تی بچہ اڑی کتا، گوشی ما آ گاڑی نہ زوراں، نوکیں گاڑی ہمے سنگت پتا آورتا، شمشی ءَ زیراں۔ من گوشتی، گوشی آ گاڑی من درگیتکا 45 لکھ کلداری قیمتیں۔ من گو شریں۔ من گوشت مردم لوٹائیں۔ انو خیر بینک بنداں، باندا چکی دیانے۔ بلے جنین ترا یک گپے گوشاں، تئی گپ گندے من مزرتیں نا، مرچی ما برباد اتاں۔ بٹ و کاشک سرا اتاں۔ من وتر تئی ہمے گپے بدولتا کہ مرچی ما اتکگوں ادا ارب پتی بنتگوں۔ من وش نہ بوتوں۔ نوں من زانی کہ گریب نانے دیگا و اول اللہ ہے اور دومی ہمے گریبانی بدولتا ما ارب پتی بنتگوں۔ من منی ماتا گوشتا گریب بزگاراں بدے، اللہ ترا وت داں۔ شر گوشے۔ فقیرانی و گریبانی چنڈے نانا ما نہ کٹیں۔ اے و اللہ پاک اشانی مزہ مارا و لازمی داں۔ شے کجا اشتا؟ پیداکا منی پشتا پیداکا، نوں منی کل پیداکیں۔ سلام علیکم ابا۔ وعلیکم سلام بیٹا، چون جوڑے بنن باریں؟ ابا۔ من چک تو گاڑی چارے؟ او ابا، من گاڑی چارے، من باز دوست بو۔ تئی ما گوشی کہ ترا ہمے شمبے گاڑی کہ 45 لکھ کلدار قیمت کوتا، ہمے گاڑی دل مانی تئی؟ او ابا۔ بس ٹھیک ہے، انشاءاللہ مردم بگوش گاڑی بلے کاراں من چکی دئینی مرچی باندا انشاءاللہ کیش بی۔ شریں ابا جان۔ بلے یک گپے من چو یاد کن۔ ہر وقت ءَ گریبانی چار و گزارہ بکن۔ میائی کہ، پنڈوکی کہ، گریبی کہ، آئی ءَ را لازم نان مان ورگ چرگ بکن۔ ما مرچی اول اللہ و دومی ہمیشانی بدولتا کہ ما آبادیں۔ ماتا جست کن گڑا۔ ہمے تئی پت بوتا پنڈوکاں چکا نفرت بوتا۔ مرچی اللہ پاکا داتا اشیں۔ ما ہرچ ٹیما گوشتا، من گوشتا، پہ پکیرے چنڈے نانا ہچ وڑا پریشان مبو۔ پکیرے چک چنڈے دپاری نان دیگا پکیرے گا ما نہ کٹیں۔ تو پادا شیک پل برو تی گاڑیا بزور۔ انشاءاللہ اما ہمے وڑا کنیں۔ تئی سرا ما رندا تو برو شکا بیار۔ شکا بیار تی سرا رندا تی سر بوجا باجے ما تی سرا رندا تو رو گئینے برو شکا بیار گارا برو۔